Te lo voy a decir. Aya. Baabu maa tasi'u bihi riwaayatu. Baabu maa tasi'u bihi riwaayatu raawi. Baaba kana waan isaan fayyaa ta'uun oduu dubbatan odeeysiinsi nama waa odeeysu. Ba'duhum an ba'din. Gariin isaanii garii irraa odeeysiinsi nama waa odeeysu waan isaan fayyaa ta'uun itti dubbatanii. والتنبيه على من غلط في ذلك. والتنبيه ماس نما دميسون دبتن على من غلط نما دوغوررت في ذلك ما تسيو سن ديبدا وان فيا تاتون سن كيس نما دوغوررت نما دميسو. وقد تكلم بعض منتهي الحديث. وقد تكلم دغاني دبته يجي غرين نما حديث وديسو من أهل عصرنا حال أرم زمن خينيا راتين في تصحيح الأسانيد سند سيئ قدو خيستي في وتسقيمها إسي تقو خيستي بقول جتشتك دبته يجي لو ضربنا عن حكايته وصو أديسين سجتش سنين را غرقل وذكر فساده بدي إسا دبتشو را أصو غرقل سفها غرقل إنسا لكان رايا متينا يا دجبا دتاجي مال جبا ومذهبا صحيحا حرام ما صحيح تاجي إذ الإعراض عن القول المطرح مالي بكنا جنة لأن الإراد دوبا غرقل إنساتو عن القول المطرح جتش دربما تتقر غرقلوتو أحرى حقيقة دايا لإماتته جتش سنجيس ولاف وإخمال ذكر قائله أما خفصولاف دبينا ما جتش سنجي اللي خفصولاف إرى غرقلوتو حقيقة دايا وأجدر أن لا يكون ذلك وأجدر من اللي حقيقة دا أن لا يكون أن يكون لا زياد مني أن يكون تهو فيس ذلك غرقل إنسان إرادة دفدا غرقل إنسان تهو فيس حقيقة دايا عن القول المطرح تنبيها دم يسين ستهو فيس حقيقة دايا الجهال عليه ورجل جسن الأول لالف أقول أمني بيخورا غرقلي ولا لاني جتشكم فايدان كبو بيخادا غير أن لما تخوفنا أمو كان أجنو ملي نتي أقوم صداني من شرور العواقب همتو بودا نفتر أقوم صداني واغترار الجهلة دقمين سوالا لا را أقوم صداني بمحدثات الأمور أمري قيا خيسا نفتون وإسراعهم جرجرين سنما ولا لا أقوم صداني إلى الاعتقاد كما يادنسا خطأ المخطئين خطأ ورا خطأتي والأقوال الساقطة جتشوان كفاتي يادو ساني أقوم صداني عند العلماء علماء بركان كفه رأينا الكشف عن فساد قوله رأينا قريج الكشف حميسة عن فساد قوله بدي جتشا قائل سني رلالا ورد مقالته عن فساد قوله بدي جتشا سارا حميسة قريا قولي يسد فنا بعد منتهي الحديث سني قائل ديفنا سنمتا ورد مقالته جتشا ديبسو قريرا بقدر ما يليق بها قدري وانسي ملون من الرد ديبسينسي أجدا فايدة على الأنام نما فيز وأحمد للعاقبة إن شاء الله فارولايا وزعم القائل الذي الكلام وزعم القائل دوب جاء سنجيا الذي افتتحنا الكلام أيضا كمال تحيون جنوغا بتنما مفعول لما فادا خرئينا سنتا مفعول لدرا كشفا سنتا مفعول لما فا أيضا خنتا فايدا دا غري جچو نماف بودت اللي فارو دا غري دا هميسا سن آيا وزعم القائل دوبا جاء نجي الذي افتتحنا الكلام خن كلام جمره على الحكاية سرتي عن قوله. وزعم القائل الذي افتتحنا دوبا جاءن جمري كلاما وديسين سر جچسار راني جئيا. والإخبار عن سوء روايته. والإخبار وديسين سخن بني عن سوء روايته حمين يا دسارا. أن كل إسناد لحديث كل سند حديث تقوفته فيه فلان عن فلان سند سن كيس أبلو راو ديسان كان جرتو. وقد أحاط العلم آل لغابكم سمرسين بأنهما قد كانا في عصر واحد. إسان كل لمن قد كانا في عصر واحد زمن تقو كيس تهنجتهم بكم سي على مرسي جرون. وجائز أن يكون الحديث أما اللي على بقون الذي روى الراوي الحديث ودينتهون الذي روى الراوي حدين راوين وديسخن أما روى عنه شيخ إسارة قد سمعه منه الرادوغا خندق يتون كم بقو وشافاه به أفان ساتين الراوديسو لين كم بقو غير أنه لا نعلم له أمو كان أجن ملي راوي خنا بين بين ملي سماعا منه شيء تشرى دقيتي. ولم نجد في شيء من الروايات أما شيء روايات راتات خيسة تنقر ملي أنهما التقيا قط إسان كل ما ولد فني أو تشابها بحديث حديث قفان ثانيتي ولد راقراني انقر ملي أن الحجة لا تقوم عنده مالجي أن الحجة تكون حجا لا تقوم عنده أن برة دابة تجي بكل خبر جاء هذا المجيء حديث ما خنو كانت بفجفاو حجة قدتي إنسان نبرة دابة حديث فياك أمو متجيلا حتى يكون عنده العلم حنقي سبربكم ستوت بأنهما قد اجتمعا جرخوا ولد بفنين من دهرهما زم عمري سانيرا مرة فصاعدا مرات كتكاو مرات كاو ولد بفنين أنغان أركت أو تشابها بالحديث أو تشابها بالحديث تكاو حديث أفاني ولد قراني بينهما جدو سالميني حديث ولد قراني أو يرد خبر فيه حديث أفان سالتي ولد قراني أنغ بكم سنبرت أنا حديث كانت رجع نبرت تاتو جي كبرلوز بريدتا ولد رابتك متنا جبي سادي أسراتك أتونك صفا خن البانو.